السلام عليكم لي ستوديون ديال الباك، مرحبا بكم في هذا السيونس اللي غادي نهضروا فيها على لي فونكسيون ريسيبروك. سي بون، دونك سي تري امبورطون اننا نعرفوا لي فونكسيون ريسيبروك. تقريبا تيكونوا بزاف في بزاف ديال لي زيكزامان ناسيونال. حاجه اخرى، اهم حاجه ديجا وضحناها، هي قلنا ضروري خصكم تكونوا تشوفوا لا ديرنيير سيونس اللي كانت على التي في اي وشرحت فيها واحد النويطه ديالاش، النويطه ديال لي فونكسيون كي سون ستريكتومون مونوتون. الو دابا في لي فونكسيون ريسيبروك، شنو هي فونكسيون ريسيبروك بالعربيه؟ هي الداله العكسيه. صافي بحال كنقلبوا عليهاش على الداله العكسيه ديال شي داله، يعني اون شيرش اون فونكسيون ريسيبروك. لا بلوتو يعني كما تنقول لا بروبريتي اللي غنخدموا بها بزاف هي هذه. دونك نورمالمون حنايا عندنا اف باغ اكزومبل، دونك غناخذوا انا وياكم اون فونكسيون، دونك سوا اف اون فونكسيون définie sur i, voilà, d'accord. Donc on a une fonction qui est définie sur i, par exemple, et soit maintenant on a j fait l'intervalle ab inclus dans i. هنا غادي نقولوا ممكن تكون f عندها une fonction réciproque على i en tout entier، ممكن تكون f عندها une fonction réciproque juste على g. صافي سي بون. دونك حنا ما غناخذوش على i كامله، غناخذوا مثلا الحاله اللي هي العامه الا كانت مثلا على g. دونك الا كانت بحال هكا على g انترفال دون اي، شنو نقولوا في لا فراز؟ دونك غادي نقول لك مثلا غناخذوا جوست f على المجال ا بي، كنسميوها لا ريستريكسيون، قصور الداله. الو غادي نقولوا سي la restriction de quoi? La restriction de f, voilà, sur quoi? Sur j, يعني حنا بغيناها على j, et continue, ça se compte continue, d'accord? est strictement monotone, voilà. Alors, f admet, ça marche, une fonction réciproque, une fonction réciproque, d'accord, notée, voilà, f-1, définie sur juste la restriction d'elle là, sur un intervalle غنسميوه مثلا انا وياكم k اللي هو شكون؟ اللي هو f ديال الانترفال اللي خدامين به اللي هو جي. بحال كنحسبوا الصوره ديال جي، لا ريستريكسيون دو اف سور جي، داكوغ، اي كونتينيو اي ستريكتومون مونوتون، داكوغ. اذا كانت عندنا اف جوج ديال الشروط كونتينيو و ستريكتومون مونوتون، الوغ اف ادمي اون فونكسيون ريسيبروك نوتي اف موان 1. هاد اف موان 1 معرفه على ياش؟ معرفه على واحد المجال ك. ملي كنجيبوا هاد الانترفال ك ساهله، كنحسبوا ليماج ديال جي، يعني اف دو جي، صافي، حيت اف معرفه على جي اللي حنا بغيناها دابا، هي راه اف يعني اون جلوبال راه معرفه على اي، مي حنا خدامين غير بواحد الانترفال وسط من اي. انا غنشرح لكم علاش تخدموا بهاد لا فاسون هادي. كاينه ديفينيسيون وحده اخرى، كناخذوا اف ديجا كونتينيو سور اي، سي بون، دونك على المجال كامل اف كونتينيو سور اي، اي دونك شنو؟ اي ستريكتومون مونوتون سور اي، و تنقولوا بلي ان اف ادمي اون فونكسيون ريسيبروك سور اي اللي هي نوطي اف موان 1 ديفيني سور جي اللي كتساوي اف دو اي. علاش كنقولوا بحال هكا؟ تما مزيان، حيت نورمالمون هنايا اف قلنا كتمشي منين؟ نحسبوا الصوره ديالها انا وياكم، نحسبوا الصوره ديال جي، ها هي من جي غنمشيو حتى اف دو جي، فوالا اللي سمينا هكا. دونك الداله العكسيه، شنو هي الداله العكسيه بار ديفينيسيون؟ يعني غتقلب لو شومان، ça veut dire au lieu باش نمشي من جي لكا غنمشيو من كا لجي. يعني شنو هنايا؟ من كا لجي، يعني من كا لجي هنا عندنا الاف موان 1. دونك الا بغينا نكتبوها مزيان، دونك سي كوا اف موان 1 غاديه من كا حتى لين حتى لجي، كي شاك اكس لوي كوريسبون كوا اف موان 1 دو اكس، داكوغ. هنا كنلاحظوا بلي الدومين ديال اف موان 1 شكون هو؟ الدومين ديال اف موان 1 هو كا، سي كلير. اذا
c'est la définition de la fonction réciproque. Il est question de montrer que f admet une fonction réciproque. Alors automatiquement, on va dire que f est continu. On va dire que f est strictement monotone. Alors on va passer directement à l'application. Donc application 1. Voilà, je vais l'application 1. On va par exemple f de x. 2x moins 1 sur x plus 1. D'accord? وهنا غناخذ لنا ديريكتومون المجال اي ديالي. شنو هو المجال اي ديالي؟ هو موال لانفيني موان 1. الوغ لاحظوا معايا مزيان ما خديتش اف الدومين ديالها كامل، خديت جوست غير لا ريستريكسيون. سي كلير؟ دونك لاحظوا معايا مزيان. الا بغينا نديرو الدومين ديفينيسيون ديال اف، شنو هو الدومين ديفينيسيون ديال اف؟ لو دومين دو ديفينيسيون سي اكزاكتومون ار بريفي دو موان 1. Ça veut dire ار حيد منها موان 1. دونك سي سا لو دومين ديفينيسيون. حنا كنعرفوا بلي f est défini sur R privé de moins 1. Mais on va travailler juste sur un intervalle اللي هو ضمن مجموعه التعريف ديالها. شنو هو الانترفال اللي خديت؟ غير موال لانفيني موان 1 حيت لا ديطاييتي هذا هي موال لانفيني موان 1 اونيون كوا موان 1 بلس لانفيني. هذه راه شنو؟ هذه هي الدومين ديفينيسيون. حنا خدينا جوست اون بارتي. الو دابا غنطبقوا انا وياكم لي زيتاب غير بشويه. لا بروميير كيسيون لا كيسيون نقول لك هي مونطري كو f qui dira admet une fonction réciproque f moins 1. Ça fait défini sur un intervalle à déterminer. Un intervalle j à déterminer. في الكور انا سميته بالعاني سميته ك باش انت ما تتبعش النوطاسيون. Ça marche. ما نتبعوش النوطاسيون الله يرضي عليكم. صافي انا بغيت اف موان 1 ديفيني سور جي. الا خدمتي انت على اي فالجي غادي تكون هي الصوره ديال اي. الا خدمتي على كا فالكا غتكون هي الصوره ديال جي. دونك سنت على حسب ليماج اللي عندك. واخا بغينا نبينو بلي ان اف ادمي اون فونكسيون ريسيبروك اف موان 1 ديفيني سور ان انترفال جي ا ديتيرميني. باش نبينو بلي ان اف ادمي اون فونكسيون ريسيبروك il nous faut deux conditions. Alors la première condition c'est quoi? هي ان اف كي خصها تكون continue. Alors f qui خصها تكون continue sur ايش؟ sur i. علاش؟ لأن عندنا c'est une fonction rationnelle. C'est une fonction rationnelle déjà continue sur quoi? Sur r privé de moins 1. C'est clair? Donc f est continue sur i. علاش؟ لأن c'est une fonction rationnelle polynôme على polynôme continue sur r privé de quoi? Privé de moins 1. Après, la deuxième condition d'Yana, c'est f strictement monotone. Alors, on va dériver. Alors, on a f est dérivable, énoncé, justifié, dérivable sur i, et pour tout x appartient à i. C'est-à-dire, entre parenthèses, une fonction qui est rationnelle. D'accord? C'est une fonction rationnelle. Donc déjà, elle est dérivable sur R privé de moins 1 et en particulier sur quoi? Sur I. Voilà, donc on a f est dérivable sur I, et quel que soit x appartient à I, on va faire la dérivée. C'est quoi la dérivée? F' de x. بالنسبة لي فيليير ديال سيونس فيزيك ولا اس في تي الا ما كنتش لا جوستيف الدنياني غير نطق اف اي ديريفابل ودير لي الديريفابيلتي ديالك. سيونس مات حاولوا تسبيسيفيو بلي ان شنو فونكسيون راها راسيونيل. Alors, quel que soit x appartient à i, f' de x égale à combien? Le donne dérivé ensemble. Je connais u à v. Donc, on va faire un petit rappel. Je connais u à v qu'a dérivé. Il y a u' fois v, ناقص u fois v', à la v carré. D'accord? C'est u' fois v, ناقص u fois v', à la v au carré. Idem, pour tout x appartient à i, f' de x égale à combien? F' de x égale à quoi? U', je connais rien, c'est 2x moins 1' fois quoi? Fois x plus 1 moins 2x moins 1 fois x plus 1'. Elle a x plus 1 au carré. C'est bon? Donc, شحال هنا إلا dérivé أنا وياكم؟ شحال هي الديريفي هذه؟ 2x هي 2 fois x plus 1, ça veut dire هي 2x plus 2. حيت بحال هكا نديفلوبي. moins dérivé de 1 c'est 0. dérivé de x هي 1. إذا هادشي كامل غيعطينا 1. Donc غتبقى لنا moins 2x, le moins مع le moins c'est plus 1.
مقسومة على ياش على x plus 1 au carré. إذا finalement أشنو غادي يكون عندنا هنايا 2x مع 2x مشات اش بقى 2 plus 1 ça fait combien? Ça fait 3 sur x plus 1 au carré. Donc هذه هي f' de x. Si vous remarquez bien, هاد la fonction هاد la dérivée est bien positive. إذا إذا كانت عندنا la dérivée positive هنا غادي نقولوا شنو؟ Donc f est strictement حيت ديجا عندنا strictement positif. Est strictement croissante sur sur l'intervalle i اللي هو شكون؟ اللي هو moins l'infini moins 1. Est-ce que c'est clair? Alors هنا هذا هو كما تنقولوا les étapes ديال f admet une fonction réciproque. Donc إلا وصلنا لهذا الباساج هذا alors ديجا راه بينا بلي انها admet une fonction réciproque. شنو بقات لنا دابا خصنا نصاوبوا انا وياكم هي نشوفوا هذيك لا فونكسيون ريسيبروك علاش معرفه. اذا غنحسبوا الصوره ديال المجال اللي حنا خدامين عليه. حنا علاش خدامين على اي غنحسبوا ليماج ديالو. الوغ نحاولوا نصاوبوها. دونك هذه سي لا ديفينيسيون. دونك ديجا شرحناها. الوغ بالنسبه للكونكلوزيون دونك f admet quoi? Admet une fonction qui est réciproque, définie sur quoi? Définie sur, voilà, donc définie sur J. بغيتي تسميها كسميها ماشي مشكل. f de i. C'est bon? شنو هي f de i؟ الله رد معايا البال الله يرضي عليك. f de i. Alors f de i لا لاحظتوا فيها جوج المجالات مفتوحين. ولكن رد البال la fonction elle est strictement croissante. La fonction est strictement croissante. إذا عندنا حنايا f de i يعني f ديال اش؟ ديال الانترفال موال لانفيني موان 1. ملي كتكون f strictement croissante فكل حاجه كتبقى في بلاصتها. يعني الصوره ديال هذا المجال هي لا ليميت دو f de x في موال لانفيني. وهنا تنكتبوا لا ليميت ديال f de x. ما تنساوش ما معرفاش هي في موان 1 ولكن عندنا موان 1 اغوش. x تنفير موان 1 اغوش. وهذا هو الجواب. مي الا كانت عندي مثلا لا فونكسيون ديكرواسونت يعني تناقصيه فهنا شنو خصني ندير؟ خصني نقلب هاد البلايص. واخا دونك نحسبوا اونسومبل دابا نقولوا دوطخ بار عندنا شنو؟ C'est quoi la limite de moins l'infini f de x? C'est exactement la limite de moins l'infini. C'est quoi f de x? C'est 2x moins 1 على x plus 1. C'est la limite de moins l'infini de 2x sur x. علاش؟ حيت polynôme على polynôme كناخذوا la plus grande puissance على la plus grande puissance. Et après la simplification, bien sûr, on trouve 2. Et la limite quand x tend vers moins 1 à gauche de f de x égale à combien? Égale la limite quand x tend vers moins 1 moins dial 2x moins 1 sur x plus 1. هنا لاحظتوا ملي غتعوضوا غتجيكم moins 2 moins 1 ça fait combien? Ça fait moins 3. وهنا غادي تجيكم moins 1 plus 1 على 0. هاد ليكريتور ما يمكنليش نكتبها في الناسيونال مي ماشي مشكل غادي نكتبها لكم غير باش نوضح لكم الصوره وصافي. دونك هادي à ne pas écrire فوالا عقل عليها انايا غنكتبك باش تفهم. دابا هنا عندنا x تنفير موان 1 اغوش. اذا عندنا x بلس 1. الوغ في هذه الحاله غادي نقولوا الا كانت موان 1 اغوش راه ماشي غادي نمشيو نقولوا 0 اغوش لا. il faut faire le tableau de signe ديال x بلس 1 غنديروه بزربه. الوغ بالنسبه لو طابلو دو سين ديال x بلس 1 ها هو غير باش نشرحوا للناس اللي ما عمرهم ما شافوا معايا لي ليميت. في كتنعدم x بلس 1 كتنعدم في موان 1 ها هي. هنا كنديروا عكس اشاره اشاره هي واحد دونك سي نيجاتيف هنايا بوزيتيف. دونك موان 1 ا غوش كي دايره ليكسبرسيون x بلس 1 كي دايره x بلس 1 سي نيجاتيف. اذا بما اننا حنا عندنا موان 1 ا غوش فهنا جو في ميتر 0 موان. وإلا كانت عندنا في ان اوتر اكزرسيس موان 1 بلس فليكسبرسيون كتكون بوزيتيف. دون سو كا اون فا ميتر 0 بلس. اذا الى عقلتوا مزيان سي كو ملي كنطيحوا فاش في اون فالور نيجاتيف على نيجاتيف كنلقاو شنو؟ بلس لانفيني. Ainsi, اش غنقولوا؟ Ainsi, f moins 1 est défini sur quoi? Est défini sur quoi? Sur J اللي هي الصورة f de i. شحال لقينا الليميت ديال موان لانفيني؟ سي 2. وشحال لقينا الليميت ديال موان 1 موان
c'est plus l'infini. Et bien finalement, f admet une fonction réciproque qui est définie sur quoi? Sur f, sur j, اللي هي 2 plus l'infini. D'accord, c'est bien. Alors, on a une deuxième question. La notion de la fonction réciproque. On a démontré les deux conditions et la continuité et quoi d'autre et la strictement monotone. Alors, on a l'intervalle ou l'ordre de l'image. Il y a la fonction croissante. Les images يبقاو في بلايصهم في نفس الترتيب mais الا كانت لا فونكسيون décroissante خاصنا نقلبوا الترتيب. C'est bon, donc voilà, c'est tout pour cette vidéo. Alors la prochaine séance غادي نشرحوا نيت الكماله ديال هذه، غادي نوريكم كيفاش كنقلبوا على لا فونكسيون ريسيبروك. دابا بغينا نجبدوا ليكسبرسيون ديالها وغادي نشوفوا ان اوتر اكزومبل تا هو في لا فونكسيون ريسيبروك. جيسبر انكم تكونوا استفدتوا مزيان ومرحبا بكم معنا. Audio Jungle.